तिलावत के लिए तशरीफ रखते हैं हमारे दरमियान पाकिस्तान का बहुत बड़ा मारूफ नाम, बड़े बाप के बड़े बेटे हैं आप, मोहतरम जनाब शाह साहब सैयद अनवारुल हसन शाह साहब हाफिज़हुल्लाह ताला। मैं उन्हें इस जामिया में खुश आमदीद भी कहता हूँ। वो इन महाफिल क़िरात के रूह रवां हैं और आप क़िरात के मुदर्रिस हैं, सीनियर उस्ताद भी हैं। और एक जहान ने आपसे कसब किया है, तिलावत के लिए तशरीफ रखते हैं सैयद अनवारुल हसन शाह हाफिज़हुल्लाह ताला व यरहा। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الأخلاء يومئذ بعضهم لبعض عدو إلا المتقين. يا عبادي لا خوف عليكم اليوم ولا أنتم تحزنون. الذين آمنوا بآياتنا وكانوا مسلمين ادخلوا الجنة أنتم وأزواجكم تحبرون. يا عبادي لا خوف عليكم اليوم ولا أنتم تحزنون. الذين آمنوا بآياتنا وكانوا مسلمين. يا عبادي لا خوف عليكم اليوم ولا أنتم تحزنون. الذين آمنوا بآياتنا وكانوا مسلمين. ادخلوا الجنة أنتم وأزواجكم
يحبرون يطاف عليهم بصحاف من ذهب وأكواب وفيها ما تشتهيه الأنفس وتلذ الأعين وأنتم فيها خالدون وتلك الجنة التي أورثتموها بما كنتم تعملون يطاف عليهم بصحاف من ذهب وأكواب وفيها ما تشتهيه الأنفس وتلذ الأعين وأنتم فيها خالدون وتلك الجنة التي أورثتموها بما كنتم تعملون لكم فيها فاكهة كثيرة منها تأكلون بسم الله الرحمن الرحيم والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا
بسم الله الرحمن الرحيم والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها والسماء وما بناها والأرض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها صدق الله العظيم.